داݨے صاف تھی ڳئے۔ حسن آ وے، چوا وے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ݙیہدے پئے ہاسو داݨے الحمدللہ صاف تھئے پئن، پکھا چلدا کھڑا ہے، صاف تھی ڳئے۔ ہݨ چا ونڄے چکی تے، اٹا کینی، داݨے چا ونڄے چکی تے، کوئی داݨے پیہوینے، داݨے پیہوا تے ول گھر چا آنے۔ اٹا ختم ہو ڳیا۔ تے حسن شاہ کوں سݙیندا ٻیٹھاں بھئی آ ونڄ، داݨے تاں صاف تھی ڳئے۔ تے آ میکوں ایݙے موٹر سائیکل تے رکھوا۔ آ حسن اوئے۔ گرمی ایݙی ہے نا کہ ݙاڈھی، پچھلے ٹائم تھیندا ویندا تے ہوا شوا ونڄ گھلدی ہے، لیکن فرسٹ ٹائم تاں بالکل گرمی ہوندی ہے، بہت ہی گرمی ہوندی ہے۔ داݨے صاف تھئن، جتنے تلے مکوڑے ہن نا، اے سارے مکوڑے مکوڑے ہن۔ انہاں کوں اڄ عام راشن مل ڳیا، انہاں آکھیا بھئی مزے کروں۔ ذہن اٹھیندا نہیں پیا اندروں۔ او سوہݨا، تساں تاں کتاب اڳوں لا تے سم پئے وے۔ او داݨے صاف تھی ڳئے۔ میکوں داݨے چوا۔ میکوں داݨے چوا، میں ول چکی تے چا وینا۔ تے ونڄ تے صاف کرانا۔ رات پاݨی زیادہ ٹھڈا پیتے چا تے گلا یعنی کہ نا بالکل خراب تھیا کھڑا ہے۔ پاݨی زیادہ ٹھڈا آئی، حالانکہ میں آکھیا زیادہ ٹھڈا میں آکھیا پیوݨا نہیں چاہیدا۔ قابو کر تے ٻدھے ول او نہ ہووے سولنگ دے اتے جمپ لڳن تے کھل نہ ونڄے۔ ہاں، ایویں۔ ٹھیک ہے، قابو ہو ڳیا۔ موٹر سائیکل کڈھیا۔ چابی وچ ہے؟ چلو لے آ۔ لے، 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 لے۔ حسن شاہ موٹر سائیکل گھن تے ڳیا آ۔ ہو ہو۔ وینے چکی تے ہݨ داݨے پیہوینے۔ اچھا، ٻیا کیا آہدا پیا میں، ٻیا کیا گھنݨے؟ مال دے ناویں آہدا پیا، او نمک گھنݨے مال، ہیں؟ مال واسطے۔ چلو ٹھیک ہے، میں نمک گھن گھدی آساں، توں ہݨ داݨے چا آ۔ رکھ ݙے میݙے موٹر سائیکل دے پچھوں، تے ول میں جانا نا۔ اے حالی اتنی ہک گرمی ہے کہ ݙاڈھی، جس ٹائم تقریباً 4 توں 5 وڄسن، اللہ ہوا وی چل پوسی تے اللہ پاک یعنی کہ نا جھڑ وی بہترین موسم بݨا ݙیسی، کوئی ہلکے، حالانکہ اڄ ݙوجھی ݙینہہ، بلکہ تریجھی ݙینہوار ہے۔ شام تھیندی ویندی وی ہلکی ہلکی یعنی کہ نا بارش وی آ ڳئی تے ہوا وی تیز چل ڳئی۔ ول اوندے توں بعد خیال کر تے رکھیں یار، اوندے توں بعد تقریباً ایویں یعنی کہ گھنٹہ ݙو جیڑھا یعنی کہ موسم خراب تھیسی، ول اوندے توں بعد گرمی اتنی شدید پے ویسی کہ ݙاڈھے سالم رات گرمی، اݙو چپاری گرمی۔ تے موٹر سائیکل چلدی سواری دے اتے نا ہوا ول وی لڳدی ہے۔ تے لیکن ایویں کھڑ ونڄو تاں ول تاں حبس ہے، حبس اݙو یعنی کہ نا ایویں حبس توں دل پریشان، روح پریشان۔ پکھے دے تلے ونڄ ٻہو تاں ول وی پکھے تلے سکون آندا نہیں، لیکن پسینہ جیڑھا نا بالکل نہیں سکدا۔ تے لیکن چلدی سواری دے اتے یعنی کہ نا ذرا ہک سکون آندا ہے بندے کوں، ہوا شوا لڳدی ہے۔ لیکن اتنا ہک کیڑھا ویلھا ہووے جے اتنا ہک کیندے کول ہے بھئی جیڑھا چپاری ایویں سواری تے چلدا ہی رہوے۔ لیکن مجبوری ہے، کم شم انج کرنا پوندا ہے۔ لیکن او کیویں آہدن، گرمی نہ آوے، اللہ کوں کیویں یاد کریسوں؟ گرمی آسی تے کوئی ڳالھ ہی ہوسی، اکھیسوں ہاں اڄ ݙاڈھی گرمی آئی۔ ٹائم یاد آسی بھئی اڄ گرمی آئی، کل گرمی کائنا آئی، کل موسم ٹھنڈا آئی، اڄ گرم ہے۔ بس ہݨ اڳوں رستہ خراب ہے، میں کیمرہ بند کریندا پیاں، ہݨ اوواں کݙاہیں سلپ تھیواں تے جݨا نہ ڈٹھا نہ پیا ہوواں میں۔ اے ݙیہدے پئے وے یکا رستہ خراب ہے، میں آکھیا او نہ ہووے کݙیں سلپ تھیواں تے ڈھہہ نہ پواں تلے۔ یکی چکڑیاں کھڑیاں پاݨی دیاں۔ الحمدللہ چکی والے کول پہنچ آئے ہیں۔ اساں آپ تے چونگ لا ݙتی سے، داݨے ساݙے پیسدے پئے ہن، یعنی کہ اٹا ساݙا، اے تھیلا ساݙا لڳا پیا ہے۔ تے میں آپ دا وزن تولینا بھئی کتنا میرا وزن تھیندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ بھائی واہ۔ 65 کلو ساݙا وزن تھئے، ݙاڈھا وزن تھئے، وزن گھٹ تھئے۔ 65 کلو وزن تھئے، صرف 65 کلو۔ اے گرمی دے وچ اے حال تھی ڳئے، وزن بالکل کھٹ ڳئے۔ گرمی کولوں وزن کھٹ ڳئے۔ کھلدا پیا، آہدے کیا ڳالھ ہے؟ میں کہیا وزن کھٹ ڳئے تاں کر تے۔ میں کہیا جلدی جلدی ساکوں اٹا پیہ ݙے۔ تے پہلے میں اوندے داݨے رکھ ݙتے سی تے ساکوں پیہ تے ݙیندا پیا، اے اوندی مہربانی ہے۔ اے تھیلے سارے اے پیوݨ والے آئے پئے ہن، لیکن ایندی مہربانی ہے، ساکوں پہلے پیہ تے ݙیندا پیا۔ مہربانی سئیں۔ گھوریاں کیوں ݙیندا کھڑے؟ گھوریاں اس پاروں اکھیں ݙیندا کھڑوتے بھئی پہلے آئے تے جلدی آکھے سی، میکوں پہلے پیہ تے ݙیو جو تاں کر تے۔ منہ بنھ چا، منہ بنھ چا تے ول رکھا۔ الحمدللہ، اٹا اساں پیوا تے آ ڳئے ہیں گھر۔ اوندی مہربانی ہے چکی والے دے ناں، اوندی منت کیتی سے۔ تے ڳالھ اے ہے، میکوں دوبارہ پینڈا نہ پوے، ساکوں جلدی ہݨ اٹا پیہ تے ݙے چا۔ تے ول دوبارہ آوݨ واسطے مسئلہ بݨ ویسی، توں تیری مہربانی۔ اوں آکھے حاضر سئیں، عزت کیتی سی۔ حسن، میکوں لڳدا جوان ستا پئے۔ تھیا وے کو، حالانکہ میں آکھے توں چل توں پڑھ، میں آندا پیاں۔ کوئی نہ، ککر دے تلے آ ڳئے چھاں دے وچ۔ اݙوں گرم اٹا ہائی، تازہ اٹا پیسے نا، کنڈ کوں لڳدا ہے تے بالکل یعنی کہ نا پسینہ پسینہ بندہ تھی ڳئے۔ ہݨ میں اوکوں سݙینا اندروں، حالانکہ اوکوں میں آکھی آیا بھئی توں یعنی کہ پڑھیں، میکوں لڳدے ستا پیا ہوسی۔ گھروں پتہ کیتے لیکن گھر کینی، میکوں لڳدے کݙاہیں او نکل ڳئے ٻاہر، کݙاہیں بھڄ ڳیا ہوسی۔ میکوں ہݨ آپ کوں چاوݨا پوسی اٹا، کیمرہ بند کریندا پیاں تے اٹا میں آپ چا وینا۔ دروازے کولوں کیوں کھانا ویسی نا، گیٹ ہک بندہ کھول کھڑے تے ول جڑا نا۔